انت كتايم من ناقصي اور اخري کو سر سوال سے سر رفینه اون دادی کی مفتی صاحب سټس انسانس کې روچس تورینه بعض وختونه یاتن کای کا کرے گلومز دیرنا کونه کا اور انسان یادداشت مری گو پدن یاد باریک تی روچا وټک تو دا بار وټکړاس مختصر الفاظ ټ پاره باز بهترین سوال اس کرے بالکل ماشاءاللہ دا نونی حضور علیہ الصلوۃ والسلام نے حدیث شریفہ مرے کہ ارا بندغ کھننگ نی خننگ استے کھننگی روچٹی کھننگی اوڑن غلطی چے کھننگی یہ رضا کا کن تو او رب چائے کہ روچن کائک اگر نی چاہ سے کیسے بندہ بور لٹ کھننگے غلطی چے کھننگے سما افتے کھننگے تو حدیث سٹ برک نیو دی پاپے اس کے کھننگوس اللہ تے کھن سکے حدیث سٹ برک کہ او دی رب کلائفک اور او دی رب پلائفک او دی پاپا ہم نہیں کہ روچوس او دی کھن سکے نی پاپا تنہ خس حدیث شریف سٹ برک ارا غلطی چے انو کھنک اونا اچو روچت اچو لوس بفک خلالس بفک کہ روچت پنک یا مکرو مرک مکرو تحریمی یا تنزیح اچ مفکک اگر نہیں او دی خنسم اللہ تے کھنے انت او دی رب کن سبحان اللہ مفتی صاحب نما باز منتوار کہ دا گچین موسم وٹی نم بسوری اور دا پروگرام زیبدار کریں انشاءاللہ برو کا پروگرامات تی انشاءاللہ نم ننتو نوار مرور اشرف دارک روچنا گچین تو اور انین تو باید دا تو وٹک انسان کٹی دا کٹنگ نہ توے اور صبر و برداشت نہ توے باید انسان کرے صبر کے برداشت کے رب تعالی قرآن کریم فرمائے فک کے افضل انسان امودی کرا کہ برداشت کے کک تو دا سین گچین تو وسے اور زیادہ انسان تین عبادت تمو مستی در ساکائے اور رب تعالی راضی کر ساکائے اشرف دار وقت پاس نہ خسے اور ننتون سات تین گٹا انشاءاللہ زین سات تیس برو کا پروگرامز کا ننم تو نوار مرون کنے نثار احمد محمد شی کنا مہمان علامہ مولانا عبدالحمید امجدی صاحب اور کنا پینل پروڈیوسر بلوچ خان جمال دینی موکلت بو اللہ نما